مديني جي سهڻي گهوٽ صلّي اللّٰه عليه واٰله وسلّم فرمايو ته منهنجا امّتي پاڪيزگي اڌ ايمان آ. صاف رھ، پاڪ رھ، کاڌو پاڪ، ان ۾ حرام نه، زبان سان ڪنهن کي گار نه ڏي، زبان سان ڪنهن جي گلا نه ڪر، زبان سان ڪنهن کي نه ڏکاء، انهي زبان سان ذڪر ڪر الله جا، درود پڙھ، سٺيون ڳالهيون ڪر، فائديمند ڳالهيون ڪر، ڪپڙا ڀلي سادا هجن پر پاڪ هجن، پاڪائي، گهر پاڪ، ڪمائي پاڪ، خيال پاڪ، قربان وڃان مولا حسين امام سهڻي تئون. پاڻ فرمايائون، اها پاڪائي ناهي ڪنهن ماڻهو جي مجلس پاڪ هجي، فرمايائون، پاڪائي اها آهي جو اڪيلائي هجي ته اها به پاڪ هجي. پاڪائي، پاڪائي، ائين نه ته صبح جو اٿين ته وٽ به نه ڪري. رات جو مٿي ۾ تڙ پوي ته دير لاهين ته زمين ئي ٿڪون پئي هڻيس. ڪپڙا ڪنا، ڇا ته سبق آ، پنج ڀيرا رب جي حاضري آ، ان جي لاء پهرين وضو ٿيندو آ، هٿڙا ڌو، وات ڌو، نڪ ڌو، چهرو ڌو، ٻانهون ڌو، مٿي جو مک ڪر، ڪنڌ تي مک ڪر، پير ڌو، اول پاڪائي ڪر ته پوء رب پاڪ ڏي هل. پاڪائي، گفتگي جي پاڪائي، جسم جي پاڪائي، ڪمائڻ جي پاڪائي، کپائڻ جي پاڪائي، پاڪائي اڌ ايمان آ، پاڻ فرمايائون، الله جا ذڪر ڪندين، قيامت جي ڏينهن هڪڙي تارازي آ، الله هڪڙي پاسي ڏئون تنهنجا گناهه، تنهنجون ارڏايون، تنهنجون ڏنگايون، تنهنجا ڪنا ڪم رکندو، ٻئي پاسي ڏئون چڱا ڪم صالح عمل رکندو. الله فرمائي ٿو توريندوسانء، هر ڪنهن جو وزن الڳ الڳ آ، هر ڪنهن جو بار الڳ الڳ آ، جيڪڏهن ڪو ماڻهو وڏي بيگ ڀري اچي پئسن جي ۽ ٻيو ڪو هڪڙو اڌ ڪلو سون کڻيون وتي، وزن هن جو وڌيڪ آ، پر ان اڌ ڪلي سون جو وزن هن کان قيمت گهڻي آ. ائين آهي نه؟ ائين هر عمل جو هڪڙو وزن آ. مديني جو سائين ٿو فرمائي ته جنهن مهل به هي رب کي ياد ڪندو آ، منهنجي رب مان کي اکيون ڏنيون، الحمدلله، منهنجي رب مان کي ماني ڏني، الحمدلله، منهنجي رب مان کي پوکن ۾ ان ڏنا، الحمدلله، الله کي ياد ڪندو آ، شڪرانو ڪندو آ، الحمدلله، سرڪار فرمائن ٿا، رب کي ياد ڪري شڪراني ۾ ڪندو آ، الحمدلله، الله سائين فرمائي ٿو پنهنجي تارازي ڀري ڇڏي. سولو ڪم آ يا نه؟ پاڻي پيئين الحمدلله ڪرين، جر جا پاڻي کارا ٿي ويا آهن نه؟ اهي مٺا ته رب ڪري ڏنا نه، انهي رب جو شڪر ڪجي نه ڪجي؟ ها ڪيو الحمدلله. مديني جا سهڻا گهوٽ ٿا فرمائن، جنهن مهل الله جي پاڪائي ڏي خيال ويندو ٿي، رب جي قدرت ڏي خيال ويندو ٿي، آسمانن ڏي خيال ويندو ٿي، سج چنڊ ستارن ڏي خيال ويندو ٿي، هن زمين ڏي خيال ويندو ٿي، پهاڙن ڏي خيال ويندو ٿي، سمنڊن ڏي خيال ويندو ٿي، الله جي قدرت ڏي خيال ويندو ٿي، ويهي ڪندو آ سبحان الله. پاڪائي آ توکي واه. پارٽين جون واه واه ڪرين پر الله جي واه واه سبحان الله. مديني جا گهوٽ فرمائن ٿا، اها سبحان الله رب جي ياد ۾ ان جي قدرت تي ڪرين، هي زمين ۽ آسمان جو وچ تنهنجي ثوابن سان ڀرجي ويندو. ته به سبحان الله ڍري ڪين. ابا تون به ڪر نه ٽيڪٽر جي ڀرسان بيٺو آهين سبحان الله ڪر ته توکي به ثواب ٿيندو، ثواب جا ڪم ٿو ڏسيانو. اڃا ٻڌجانء، پاڻ فرمايائون نماز نور ٿي منهنجا امتي، نماز نور ٿي، نماز نور ٿي، پڙهندا ڪيو. اهو نور ڪاٿي ملندو؟ اهو نور ڪاٿي ضرورت ۾ ايندو؟ هڪ قبر ۾ ٻيو پل صراط تي. پل صراط تي ماڻهو چڙهندو اوندهه هوندي، جنهن جي جنهن جي نماز هوندي اها ان جي آڏو نور ڪندي روشني ڪندي، قبر ۾ نماز نور ڪندي. پاڻ فرمايائون منهنجا امتي نماز نور ٿي پنجئي وقت پڙهندو ڪر. هاڻي جڏهن هٿ کڻايان ته سائين ٻڌين ٿو نه ڪيترا حالي خلق جي لڄ کان کڻي هٿ کڻندا پوء نه پڙهن ته پوء ڪاڏي وڃن ها پر ثواب جي ڪم جي لاء ته هٿ کڻائجي نه چانڊيا ٻروچ ڪيئن ها چورن جي لاء هٿ نه کڻائبو وونٽن جي لاء هٿ نه کڻائبو قرآن ٿي وونٽ ماکي ڏجانء نه. نماز جي لاء هٿ کڻائبو، کڻو ڏسان ڪهڙا ٿا اڄ عشق جو ٽپو ڏيو ڏسان. ماشاء الله الله سائين جن کي نصيب ڪيو. ابا مان نه ٿو چوان مديني جو سائين ٿو فرمائي ته نماز نور آ. ڪريم فرمائن ٿا نماز نور آ صدقو دليل آ. سبحان الله صدقو دليل آ. دليل سمجهين ٿو ڪهڙو دليل رب جي آڏو کپندوئي الله جي آڏو هي صدقو تنهنجو دليل ٿيندو ته هن جو تو تي ايمان هو هي تنهنجي نالي تي خيراتون ڏيندو هو هي تنهنجي نالي تي پئسا ڏيندو هو هي تنهنجي نالي تي هيئن ايصال ثواب ڪندو هو سهڻا اڄ ايصال ثواب به صدقو آ تڏهن ته ڪيون ٿا ته مالڪ تنهنجي نالي تي آ ثواب هن کي پهچي. جيڪا به خيرات ڪندو آن، زڪوات ڏيندو آن، صدقا ڏيندو آن، مديني جا سائين ٿا فرمائن، ڏيندو ڪر اهو تنهنجو قيامت ۾ دليل آ. اڳتي ٻڌجانء، معيار زندگي، صبر، الائي ڪڏهن اهي ملندا ڪم. ادا هتي نماز پڙهي ٿو، ڪراڙو ٿي ويو آ ته به صبح جو ٿڌي پاڻي ۾ وضو ڪري مسجد ڏي ٿو وڃي. هي نوجوان هن بک ۾ هن پئسو ڪونهي ڏسن ٿا فلاڻو موٽر سائيڪل تي چڙهي ٿو وتي ڪونهي پر مان صبر ٿو ڪيان حق حلال سان ڪمائيندس ائين نه ڪندس اهو صبر آ هتي چڱا ڪم ڪرين ٿو اجر قيامت ۾ آ صبر آ ڪيترا چڱا ڪم هن انهن جو رزلٽ فورن ڪونهي صبر آ الله جي خاطر صبر آ مديني جا سائين فرمائن ٿا اها صبر روشني ٿي توکي اسلام تي هلائيندو.